السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ کیا حال ہے سنگت؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ امید کرینداں جو سارے سنگت ٹھیک ہوسن تے اساں وی ٹھیک ہوں۔ ݙیہدے پئے ہوسو کم ساݙے گزران the routine. ایہو کم ہے مارکا۔ اے موسم ہے ہݨ سربان دا۔ پاکستان تاں ٻیا سربان ہوندے، ٹھیک ہے، اے سربان دا موسم ہے، اتھاں کنے گندوڑے ویلے کرݨے پوندن، اے ولا یعنی کہ پنڈ موٹی تھیندی رہندی ہے، ٹھیک ہے نا۔ اے سعودیاں دا آکھݨ ہے جو پنڈ موٹی تھیندی ہے، واقعی تھیندی موٹی ہے، جݙاں گندوڑے ویلے تھی ویندن، یعنی کہ ہݨ اتھاں کنے ہن ہک کھجی دے اتے، ہک گنو دے اتے، ٻوہارے دے اتے تقریباً کوئی ہک جیڑھی شمراخ ہے، لڑی ہے، ایں سمجھو تساں۔ ہوندے اتے ہوندن کہ 30، 35 ہوندن، جیندے وچوں اساں 10 توں 12 بچیندے ہیں، ٹھیک ہے نا۔ اے حساب ہوندے ایندا سربان دا، تے تاں واسطے ایندی پنڈ چنڳی تھیندی ہے۔ سعودی دی پنڈ تاں واسطے مشہور ہے، اتھاں کنے خدمتاں تھیندین کھجوریں دیاں، پنڈ ہوندیاں، ٹھیک ہے نا۔ باقی ساݙے مزرعے اچ رہندی پئی ہے ساری اجوا، اجوا وی ہے تے سگائی وی ہے، برنی الیس وی ہے، برنی الولا وی ہے، ٹھیک ہے نا۔ ہوں توں بعد روتان دے کجھ چار پنج ٻوٹے رادھی پئن، ٹھیک ہے نا۔ اے جیڑھی دا میں ہݨ سربان ٻیٹھا کرینداں، اے برنی الولا ہے، ٹھیک ہے نا۔ ہیں کھجی دا ناں برنی الولا ہے۔ اے ویسے اونویں چیندیاں ڈھیر ہن، ہنیں دی شمراخ لڑیاں تے ٻہوں ڈھڳ پنڈ ہوندی ہے، ہیندی پنڈ ٻہوں زیادہ ہوندی ہے، لیکن اے حالی چھوٹیاں ہن نا، اے تاں واسطے ذرا تھوڑے ٻوہارے چاتی پئی ہے، ٻوہارے وی چھوٹے چاتی پئی ہے، چھوڑے چھوٹے تے چاتی وی تھوڑے پئی ہے، یعنی کہ 10، 15 گنو کڈھیندن، لیکن ایں سال ہر جا تے جیندا مزرعہ وی ہے نا، ٻوہارے تھوڑیاں چاتی پئن کھجیاں۔ پتہ ایں کیوں، پچھلے سال ذرا ریٹ گھٹ ہن تے ہیں سال نہ جیڑھے، ہیں سال اے پنڈ تھوڑی چاتی پئن۔ باقی اپݨی تساں روٹین ساکوں ݙسیسو، ساݙا حال تاں ایہو ہے وے۔ تہاݙے حال دا تہاکوں پتہ ہوسی۔ ٹھیک ہے نا؟ چلو میں کہ ہک سربان والی وی ویڈیو بݨا تے بھلی سنگت نال شیئر کر چھوڑیجے۔ بھلی سربان کیویں تھیندے؟ تساں کرݨا تے کنا ہوسی۔ البتہ جیڑھے دوست ایݙیں کنے میری سعودی کنے ویڈیو ݙیہدے ٻیٹھے ہوسن یا سعودی چوں تھی ڳئے ہوسن یا او آندے پئے ہوسن، انہیں کوں پتہ لڳ ویسی بھلی گزران کیویں تھیندی پئی۔ رمضان بے وس آہدے، گزران دے مسئلے وزبر تھئے، تیݙی یاد جانی معاف کریں، تیکوں بھل کے رزق دی ڳول اچ آں، میکوں یوسف ثانی معاف کریں۔ امان۔ تیݙیاں مونجھاں مریندین میݙا جانیاں، رت دے ہنجوں رویندین میݙا جانیاں۔ اے شبیر حیدری دا ݙوہڑا آہدے ویکھو سا۔ سݨی تاں ودے ہوسو۔ اصل اے جیڑھا ہݨ میں اے گنو کوں کریندا ٻیٹھاں نا، اے سربان، ایں دے کئی کئی گندوڑے چھوٹے چھوٹے ہن۔ ان چنڳی طریقے اے پنڈ کھجی چاتی کائنی حالی، میرے خیال اچ اے حالی جوان کائنی تھئی چنڳی طرح۔ شاید جݙاں اے جوان تھیندے، ولا پچھے ہیندے ٻوہارے ٻہوں وݙے، وݙاݨ ٻوہارے ہوندے، وݙاݨ۔ پچھلے سال اساں ہک کھجی دا ونڄ کیتا سے، ہک کھجی کیا تقریباً 20، 25 کھجیاں ہن، ایہے برنی الیس دیاں۔ ٻہوں ٹائم گھن ڳیاں ہن، انہیں دے ٻوہارے جیڑھے ہن نا، وݙے وݙاݨ ہن۔ ݙینہہ اچ اساں ہک کھجی کریندے ہاسے، لیکن ایہو جے، جیہو جے ہݨ میں کریندا ٻیٹھاں، ایہو جے دے پچھے ݙینہہ اچ میں 10 کر سٹاں، 15 کر سٹاں، اے ڳالھ کائنی، اے چھوٹے گنو۔ جے میں ہاں بے وفا، بے وفا مر ونڄاں، میݙا ماہی مٹھا منگ دعا مر ونڄاں۔ اوئے میݙا ماہی مٹھا منگ دعا مر ونڄاں۔ گزران دے مسئلے وزبر تھئے، تیݙی یاد تے جانی معاف کریں۔ کوں بھل کے رزق دی ڳول اچ ہاں، میکوں یوسف ثانی معاف۔ اصل نیٹ والا موبائل رکھے، اوندی چارجنگ لئی آیاں، تاں واسطے ذرا سکون نہیں پیا آندا۔ موبائل دی کھیݙ شیݙ لڳ پوندے بندہ، لڳا ودا رہندے، لڳ کیا پوندے، لڳ شام دا پوندے، جݙے سمدے سکون کریندے، ہݨ جݙے کھیݙ لڳا پیا رہندے۔